ماشاءاللہ سئیں، صبح سویرے دکان آپاں اوپن کر گھدی ہے۔ دکان دی صفائی شفائی بالکل اوکے کر کے پاݨی وی مار گھدے سے۔ سامݨے چیک کرو، اپݨا پاݨی شاݨی وی مریج ڳئے۔ تے ذیشان بھائی سئیں ڄلداں اوندے کولوں، حالی تک صفائی کریندا کھڑے۔ اے سئیں ذیشان صاحب پاݨی مریندے پن۔ ماشاءاللہ انہاں وی دکان اوپن کر گھدی ہے۔ حالی تک او اپݨا کم کریندے کھڑے ہن، لیکن اساں جلدی جلدی پاݨی شاݨی مار کے اپݨی دکان کوں چمکا شمکا کے اوکے کر ݙتے سے۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ لے ارشد کول وی چیک کرینے، ماشاءاللہ سامݨے رش دا لڳیا کھڑے، ڄلدے ہیں اوندے کول وی پتہ کرینے ہیں کہ میاں اڄ کیا بݨائے وی، تے کیونکہ کافی عرصہ توں ٻاہر رہ ڳئے ہیں، بہرحال اڄ ساکوں دلچسپی ہے اپݨے گھر آوݨ دی، گھر آئے کھڑے ہیں اپݨے، تاں ٻہوں اچھا فیل تھیندا پئے۔ سامݨے سئیں چیک کرو، صبح سویرے جیڑھا تاں ارشد کول ماشاءاللہ کافی رش لڳیا کھڑے۔ صبح سویرے ہوندے چھولیاں the time, تاں عوام ساری سئیں چھولے گھندے تے ماشاءاللہ ہر کوئی گھراں اچ ویندے پن۔ ݙیکھو سامݨے ہر بندے دے ہتھ دے وچ چھولیاں دا شاپر ہے۔ تاں شاپر تے سئیں ماشاءاللہ ٻہوں ہی لذیذ چھولے بݨیندے ارشد بھرا۔ تے سب توں پہلے اپݨے پل دی تہاکوں چوک دا چیک کروینا کہ ماشاءاللہ پھٹیاں دا جیویں سیزن ہے، ݙیکھو ہر پاسے پھٹیاں پھٹیاں آیاں پن۔ اے ماشاءاللہ سئیں۔ تے اے سامݨے ݙیکھو ہر پاسے پھٹیاں دا کیونکہ سیزن ہے نا، نہر وی اپݨی ماشاءاللہ حالی فل چلدی پئی ہے۔ ماشاءاللہ نہر چیک کرو اپݨی، اپݨی نہر دا پاݨی وی فل ہے حالی تک۔ اے سئیں اپݨا بورڈ وی اپݨے سکول دا، استاد شفیع صاحب دے سکول دا بورڈ وی لڳیا کھڑے، گورنمنٹ گرلز ایلیمنٹری سکول ملنہاس۔ تے اے جناب اپݨے پل دا سین ہے ساری دا۔ اے سامݨے جناب اتھاں وی پھٹی دا ہک دڑا لڳیا پئے، اتھاں وی کوئی کنڈا ہے۔ تے اے ہر پاسے جناب اے لوگ صبح سویرے اپݨے کم توں ویندے پن سارے۔ تے ماشاءاللہ ہر بندہ اپݨے کم کار توں مصروف ہے۔ تے اتھاں کن مہر صاحب وی ہوٹل تے تشریف گھن آئن صبح سویرے۔ تے ارشد صاحب وی اݙوں ساکوں سݙیندا ودے، کوئی چیز میکوں لڳدے ضرورت ہے اوکوں۔ تے ڄلدے ہیں ارشد صاحب کوں او چیز ݙینے ہیں ماشاءاللہ۔ پہلے صبح سویرے ݙکھا گھنوں ہوٹل دا سین۔ جناب اوندے چاول شاول پسے پن تے اوندے کول اے تیار تھیا پئے، چھولا تیار تھیا پئے ماشاءاللہ۔ تے اے پتہ نہیں کیڑھی شے، اے حالی خالی ہے تے باقی چڑھیا کھڑن حالی۔ صبح سویرے جناب صاحب ساݙے کول ڳئے کھڑن، ڄلدے ہیں، پچھدے ہیں اوندے کولوں کیا گھندے۔ تے اساں تاں ڳئے ہیں اوندی دکان تے، اساں کوئی ریسپی پچھوں، لیکن او ساݙے کول ڳیا کھڑے۔ ڄلدے ہیں اوندے کولوں پچھدے ہیں۔ صبح سویرے ساوے پیلے رتے نوٹ ہی چئی کھڑے۔ ݙیکھو سئیں، ݙیکھو کھلے گھنݨ آیا کھڑے صبح سویرے۔ ٹھیک ہے میاں، آ تیکوں کھلے ݙے ݙینے۔ میں ایکوں تالا شالا مار ݙیویں ہے۔ چلو سئیں، مسات اللہ رکھا وی ساݙے کول صبح سویرے آ ڳئے۔ تے ایکوں ملدے ہیں۔ السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، اپݨے جیڑھا ٻالاں کوں جھوٹے شوٹے کھویندا ودے صبح سویرے، کیونکہ شادی شدہ ہے تہاکوں پتہ ہے، ول ٻالاں کوں تاں ݙر ہی ہوندے، پچھوں ذالیں دا ݙر ہی ہوندے، کجھ ول ٻالاں شالاں کوں کھݙاوݨا پوندے، کیونکہ ہݨ واݨاں دا سیزن ہے نا، ول ایں واسطے ہݨ ݙر کنوں شودا ہݨ جیڑھا ٻالاں کوں جھوٹے کھویندا ودے۔ اللہ معاف کرے سئیں، ذالیں دا ݙر ہی نہ ہووے۔ حالات کوئی بھی ہوں، شکر ہمیشہ شکوے سے بہتر ہوتا ہے، لیکن میں بار بار اپنے دوستوں کو یہی ریکمینڈ کرتا ہوں کہ میری ویڈیو کو شیئر کیا کریں، لائک کیا کریں، لیکن ان کی مرضی ہے، کریں نہ کریں، میں اپنی محنت جاری و ساری رکھوں گا انشاءاللہ۔ ماشاءاللہ سئیں، ساݙے کول جیڑھا تاں فیاض مستری صاحب صبح سویرے کم تے ویندے پن، ݙو چار ڳالھیں انہاں کولوں ہی سݨنے ہیں کہ او کیا اپݨے دل دے وچ ڳالھیں رکھدن عوام واسطے۔ ساݙا مستری فیاض صاحب صبح سویرے ٹائم تھیندا پیا 9 دا، تے اے ویندے پن اپݨے کم تے ایں ٹائم، تے انہاں کولوں ݙو چار ڳالھیں سݨنے ہیں سئیں۔ کیا تہاݙا اظہار خیال ہے سئیں؟ کیا خیال ہووے؟ کیا تساں آکھسو؟ تے پٹرول جیڑھا ریٹ چڑھ ڳئے۔ ہیں سئیں۔ تے اوندا کیا تساں ݙسیسو ہݨ؟ کیا ݙسو؟ کیا کرݨا چاہیدا ہے عوام؟ ہݨ توں ہی ڳل دا پیدل ویندا پئیں۔ اتے ونڄݨے۔ ہیں، پہلے روزانہ ݙیہدے ہاسے موٹر سائیکل تے ویندا ہا۔ غریب تنگ ہے، غریب رام رام کرنا ہے، غریب یاد رکھیں۔ اچھا۔ ہاں، نبی پاک دا فرمان ہے، جیہو جی عوام اوہو جیہا حکمران ہی ہو سواں، اے تہاݙی ڳالھ ٹھیک ہے۔ تے اڄ دا ویسے اوویں خوشی دا ݙیہاڑا ہے، کیونکہ ربیع الاول دا سوہݨا مہینہ، اڄ اوندی میرے خیال ہے یکم ہے۔ تے انشاءاللہ میلاد پاک دا مہینہ ہے، خوشیاں دا ݙیہاڑا ہے۔ ماشاءاللہ سئیں، تساں مستری صاحب دا اظہار خیال ݙٹھے ہوسن۔ تے 9 وڄے او آپ خود، اوندے آپ خود دے کم چیک کرو، 9 وڄے او کم تے ویندا پیا، کیا او ساری چپاری کم کریسی؟ انہاں دی ݙیہاڑی پچھ گھنو تاں سئیں، 2000 اساں ݙیہاڑی گھنسوں۔ تے کم اوندا ݙیکھو، 9 وڄے ویندا پیا، کم سٹارٹ کریسی تے ول او کیا کریسی سارا ݙینہہ۔ تے دوستو، ہݨ ساݙے کول ہک دوست آ ڳئے سائیکل تے، تے موٹر سائیکل چھوڑ کے تے ہݨ سائیکل تے آ ڳئے، تے اوندی سائیکل ڄلدے ہیں تاں چیک کروینے۔ ماشاءاللہ، اے سئیں سائیکل ہے اوندی۔ تے سائیکل کوں کیسا خوبصورت تو سائیکل کوں بݨائی ودے۔ سب توں پہلے ݙیکھو اوندے اتے شیشے لڳے کھڑن، ول اوندے اتے سئیں اے بتیاں لڳیاں کھڑن، اے ݙنڈا لڳیا کھڑے۔ تقریباً جیلے موٹر سائیکل چھوڑے سی نا، اوں موٹر سائیکل والا سارا سامان چا تے ہیں سائیکل دے اتے لا ݙتے، تاکہ اوکوں موٹر سائیکل دی جیڑھی کمی ہوندی ہے نا، او محسوس نہ تھیوے۔ تے اے جناب اوندی سائیکل، تے سائیکل دے اتے ماشاءاللہ کیسا خرچ کیتی ودے۔ اے سامݨے سئیں اوندے نمبر پلیٹاں چیک کرو، اے سئیں اوندی نمبر پلیٹ وے۔ تے اے اوندے پائیدان وے، کیونکہ مہنگائی دی وجہ کوں جیویں ہی موٹر سائیکل دا پٹرول پورا نہیں کر سڳے تے ول انہاں موٹر سائیکل کوں ویچ کے سائیکل گھدی ہے۔ ول اوں شوق دا ہائی موٹر سائیکل چلاوݨ دا، ایں وجہ کوں سارا خرچ انہاں ایں سائیکل دے اتے کر ݙتے۔ تے موٹر سائیکل والا سامان ول چا تے ہیندے اتے پا ݙتے۔ ماشاءاللہ سوہݨی موٹر سائیکل لڳدی ودی ہے۔ ماشاءاللہ سئیں، اڄ ہے اتوار دا ݙینہہ تے اڄ ڄلدے ہیں تھوڑا جیہاں شہر والے پاسے وی، شہر ڄلدے ہیں، اتھاں کوئی دکان دا سامان سمون گھننے ہیں، کیونکہ ہفتہ اساں پورا رہ ڳئے ہیں کوئٹہ، تہاکوں پتہ ہے۔ ول ڄلدے ہیں اڄ کوئی شہر اپݨے اتھوں ڄلدے کوئی سامان سمون خرید کریسوں۔ ہݨ پہلے ڄلدے ہیں، دکان بند کر تے گھر ڄلدے ہیں، کوئی ناشتہ پاݨی کرینے ہیں۔ تے ٹائم ساݙے کول اس ٹائم جناب تھیندے پن، ٹائم ݙیکھ گھنو۔ اس ٹائم جناب ساݙے کول تھیندے پن 10، 10 the time تھیندا پئے۔ اے سئیں ساݙا ناشتے the time ہے، کیونکہ صبح سویرے تہاکوں پتہ ہے دکانداری ہوندی ہے، تاں ایں واسطے۔ تے ہݨ میں کہ کافی ٹائم تھیندا پئے، ول او نہ ہووے، گرمی زیادہ ہے۔ تاں پہلے ڄلدے ہیں شہر، شہر ول ناشتہ کرینے، ناشتہ کر کے ول آسوں دکان تے، باقی کوئی حساب کتاب کریسوں، ول ڄلسوں شہر۔ انشاءاللہ ویڈیو اچھی تھیوݨ والی ہے اڄ دی۔ انشاءاللہ سئیں، اڄ 12 ربیع الاول یکم ہے۔ تے 12 ربیع الاول دیاں خوشیاں، آمد مصطفیٰ۔ انشاءاللہ سئیں، کافی سفر کرݨ دے بعد آپاں پہنچ آئے فائنلی اپݨے گھر بالکل قریب۔ اے سئیں اپݨے گھر ڄلدے، ناشتہ کرینے، داند دھونے، فریش تھی کے ول ڄلدے ہیں دکان دے۔ ول اوندے بعد شہر وی اڄ ونڄݨے، تھوڑا جیہاں شہر وی ڄلسوں۔ سئیں اساں پہنچ آئے ہیں اپݨے گھر۔ دستک ݙینے ہیں، اگر کوئی آندے دروازہ ساݙے کیتے کھلیندے تاں۔ لڳدا ایویں کوئی نہیں آندا، تاں کافی دیر ساکوں انتظار کرݨا پوسی۔ جناب ریفریش تھی ڳئے سے، ناشتہ نوشتہ وی کر کے ہݨ ڄلدے ہیں دکان دے اتے۔ اے سارے کھمبے کل لڳے ہن اتھاں کن بجلی والے۔ پہلے اساں او اتھوں چھک کے آیا سے تار اپݨی اس کھمبے توں۔ اڄ لڳ چکے سئیں اساݙا اپݨا اتھاں کن کھمبا۔ تے تار اساں اتھوں پل دے تلوں کراس کر کے اتھوں کڈھی سے۔ او سامݨے تار پئی ہے۔ تے اتھ ساݙے میٹر لڳے کھڑن جناب۔ اتھ اساں لا ݙتے نا اپݨے میٹر۔ اے آؤ سئیں۔ کیا کھاندا ودیں؟ او ہتھ ݙے۔ اوئے ایندے نال سلام۔ کیا کھاندا ودیں؟ کیا کھاندا ودیں؟ میکوں تاں ݙے۔ ہیں سئیں؟ چلو کھا، کھا، کھا۔ کھا سئیں، کھا۔ اساں عمران بھائی دے نال آ چکے ہیں اپݨی دکان دے اتے۔ ساݙے ساتھ ݙیندے پئے عمران بھائی، رستے چ آندے پئے، سب چا گھدے نے۔ جناب، اساں گلوال کیتے تیار تھی چکے ہیں، اساں ویندے پئے ہیں ہݨ شہر۔ سب توں پہلے جناب ارشد بھرا دا موٹر سائیکل تھوڑا جیہا مسئلہ ہے، تے او مسئلہ سئیں جناب موبائل دا ہئی، موبائل ہئی کائنا، اساں ایویں بھڄدے تاں پئے ہاسے، لیکن پہلے ہݨ موبائل پوینے۔ ہک کنڈیشن موٹر سائیکل چیک کرو، اندروں دھوئیں نکلدے کھڑن۔ اے ارشد دا سئیں موٹر سائیکل ہے۔ تازہ موبائل پویسی، تازہ شہر چ تھی آسی۔ اے ایندی کنڈیشن ہے۔ منہ کالا تے ہے۔ گلوال جلݨے، پیدل نہیں ونڄݨا، موٹر سائیکل تے چڑھ تے جلݨے آپاں۔ جناب، اساں پہنچے ہیں 50 آلی پل دے اُتے، بالکل سامݨے 50 آلی پل دے۔ جناب، آئے ودے ہیں فیاض قمر دی ورکشاپ وچ۔ ارشد بھرا تے میں ݙوہیں اے ݙیہدے پئے اوندا گھر ماشاءاللہ سوہݨا جیہاں بݨدا پیا ہا تے اوندا گھر چیک کریندے پئے ہیں۔ ورکشاپ دا وی وزٹ کریندے ہیں۔ جناب، قمر صاحب دا تہاکوں گھر وزٹ کرا کے تے ہݨ اساں اوندی ورکشاپ وچ آ ڳئے، اوندا وزٹ کروینے ہیں۔ جناب، اتھاں کنے ٹرالیاں تے زرعی آلات دا تمام سامان اتھاں تیار کیتا ویندے۔ تے اڄ کل او ڈالے وی تیار کریندا پئے۔ تے اے سامݨے ٹرالی ہک فریش تیار تھئی کھڑی ہے، ماشاءاللہ ݙیکھ سڳدے وے سامݨے۔ اے سئیں ٹرالی تیار تھئی کھڑی ہے، بالکل اوکے تھئی کھڑی ہے۔ تے اے سئیں باقی ٹرالیاں بݨدیاں پن۔ تے ماشاءاللہ اے وی ٹرالی ہک تیار کریندے پن ٻال۔ تے اے سئیں نیو لکھ داتا والے سٹیل فرنیچر ہاؤس۔ جناب، اساں گلوال پہنچ آئے ہیں عبداللہ بھائی دی دکان دے اُتے۔ سامݨے سئیں گلوال۔ بڑا رش ہے گلوال دے وچ، شور تساں ݙٹھا ہوسی۔ اے سئیں عبداللہ بھائی دی دکان ہے، سامݨے ایندے کول سامان چاتے سے۔ جناب، اساں آئے ودے ہیں بازار دے وچ، بالکل اتھاں جلدے بازار چوں جناب کوئی شے گھننے ہیں، اتھوں سامان شامان گھننے، اتھوں سامان گھن کے ول آپاں جلسوں واپس ٻاہر الطاف بھائی کول ہی جلسوں۔ اے جناب ساݙی مغربی بازار گلوال دی بڑی مشہور ترین بازار ہے سئیں گلوال دی۔ اے سئیں کاپیاں کتاباں والی دکان گلوال دے وچ۔ اتھوں اساں گھنݨ آئے ودے ہیں سکول واسطے، سکول والے ٻالاں واسطے کاپیاں کتاباں۔ جناب، اساں بازار چوں نکل کے تے اساں ہݨ آ چکے ہیں ٻاہر والے چوک دے اُتے۔ تے اتھوں ہݨ اساں گھنسوں کوئی دکان واسطے بسکٹ، نمکو، پاپڑ وغیرہ۔ سعد بھائی کول آ ڳئے ہیں، اتھاں کن اساں سعد بھائی کول اتھوں گھنسوں۔ باقی اساں کم حالی کوئی وی کائنی کیتا، کوئی سامان کائنی سے کیتا۔ ارشد کوں پہلے کھاوݨ دی پئے ڳئی ہے۔ اتھاں آئے ٻیٹھے اساں سموسے والی دکان دے اُتے، اتھوں سموسے کھانے، سموسے ساݙے تیار تھیندے پن۔ سامان حالی اساں کوئی شے کائنی کیتی۔ تے بس ایویں دوڑ لا لا کے پئے ہیں، تھک تھوڑے جے، تھکݨ دی وجہ کنوں اساں سموسے منگوا کے تے سموسے کھانے آئے۔ تو کہیں دوست بھرا کھاوݨے ہوون تاں جی بسم اللہ۔ جناب، ساݙے سموسے آ چکن تے ارشد بھرا کھاندا پئے۔ ماشاءاللہ، کہیں بھرا کھاوݨے ہوون تاں جی بسم اللہ۔ ساݙے کول ارشد دا بالکل ارشد صلاح ہی نہیں ماری ساکوں ہیں کہ پچھے بھی کہیں کولوں بندہ پچھ ہی گھندے ہیں۔ میں کلھا کھاوݨ پئے ڳئے توں کہیں کولوں پچھ ہی گھنی دی ہے۔ جناب، پہنچ چکے ہیں آپاں سعد بھائی دی دکان دے اُتے۔ اتھوں آپاں چیسوں سامان سعد بھائی کولوں۔ اے سئیں سعد بھائی دی دکان ہے۔ اتھوں آپاں سامان چا گھننے دکان دا، کوئی بسکٹ، نمکو، پاپڑ وغیرہ۔